گهدار تیجا گهدار تیزخان توی افدام و چاقه و بخیر و خوشی بد ام گشتی نیک و برنامه ما یا قول بیت ازدیا لسر شاشه ازخان توی براستی جو کما لخلکادی گوتی و کو بیجن البشدی ما گوتی براستی لسر گرینگیا شیخادی تناوا ازدیاتی دا براستی الحلقه بوري يعني شيء بيجي البرنامج بوري راسي جيم دسخوشيت بيري خد كن برفراهنا كي بما لسر حاتنا شي خالي كوريجيا شي خالي نوا ازديادي دا برفراه خبر دا لم تخوازن تيرا دا جي راسي هندك بسيارة مامابون قاري بيجي يعني جي بسيارة دويت مامابون مضيا بوا الفي برنامج دوي بوا بيشكشكي وكو بيجن اوجي دا بارا بتر ملتي ما فهم بكتو وجحيل ما وجنجي ما وكو بيجن دايك وخش كماجي بتر فهم بكن إيروروش گرنگیا دوکاری بخیر شي خادي اتناوا ازديادي دا براسي گلق قوناغا درباز بوين ازديادي او گلق نخوشي هاتين سر ازديادي دا كم بيجين او ازديادي نوج يعني الفي ساعتش گلق قوناغا درباز دب يرو روش هر انسانك كراسي ازديادي ان بيجين ريا ازديادي بشكل كي نشا دنيايت كت ونشا خلقت كت وخلق ما ازديج يرو روش وكو بيجين حنا كي دوشت كفتينا لسر ازديادي خدا لمخابن اسبيدار كو بيرمجي يرو وكو بيجن ذي برنامج لاجي بكار جواب او بدت ونجي هناك القلمة هاري كاربن وهناك امجي وكو بيجن بدور ريا ملاتي خو بفكرين بطابعتي هاتنا شي خالد دوكاري بخير ديساز لازم بيجما بيري خو بيري مساتو بخيراتي بو برنامج دوي جي كمل كرنا جرينجيا شي خادي نافا ازدياتي دا ديساز بيجما تاتو بخيراتي وسرچاواتي اشتغازي بيت رحمة بابيتا جواب قالك ممنون وارساغ بدستورة نابي خدي تيسال سر دكاري شيخادي وهاتنا شيخادي وسر كرما شيخادي نغا ازدياتي دا قارين دسبيك كينكو ايدا بيلند دا في ازدياتي دا بيجيني بيلندا شيخادي مدو بيلند ايك جي بيلندا بيرا ويك جي بيلندت قشتي عام ازديا بيلندت بيرا او بيلندا دسبيت كتن تقريبا حصل الهفدي الهجدي هطا بيستو دوي إما دوازده که روزجوان روزایانی کو اینی بد او بلندت پیرانه بلندت پیرا فاتی ناجبر شید بجنه بلندت پیرا فاتی شنگو وقت دم سر شیخادی هاتی دسپیک اول هاتی کو دهر بوی کوی او سر دیتی پیرا فات بویا پیرا فات ویدیتی لو ما الوی دم وقت ویدیتی کو سر وهات ونزل وسر عرض خودی اوی سماعتك واچه کری بجنه کشکا پیرا خيرانا في خدي شيخادي تشيكي عطانكي أبنو نعمدا وهي أو عيد ميلاد شيخادي كودا هربوناوية شيخادي شيخ مسافر أمدجيني الإنيادي بيستو بينجي مع دوازدا حطا بتا إيكي كيروجي إيني بت أو جديسا بيلندا أو بيلندا يا شيخادي شيخ بركاتا هردو شيخادي ايك مالي داويت رابوين ايك دما هاتي وروجا تشوي ايدي جوي هاتي او سر هروا داوي عيد بلاداوي وفايدة الان بيجيني بيلندا بهنا كربي هلدا هاتنا شيخاديا اطانو ناوي زديادي دا بيلندا دا خورتي تشكرن اتوي خوري داجي نصيبك باشا باوریه کم بکومه دی زدیاتی دا و هر کسی وقتی دوی خوری لی چید کن خوریش بنابی شیخادی تیتا چی کرن دی پار وکن سر کسی مالی دا جمارا وانکا چند کسن چی کسی او خورت باراوی چو باور بکا النخودی بخاطره بیجین شیخادی خلات ویدائی اما تیره دا ام بیجینی عید میلادا شیخادی دکاری خیری هر دو بيلندا عيد ميلاد شيخادي يا ايكي ويا دويجي اما سر دمي هاتنا شيخادي ذكاري خيري يا اول ويا دويجي وهر دو شي اكسورن واكرم ويا نافا ازدياتي دا بل خدمات قبل بيلي دلال براستيجي كرم بين ساعات تخش بين اللي امن السبتايبتيجي لسترديرو كم بس كان ايرو روش يعني قالك جهل ازديا فيغانز ديدكات وهروساشي قالك ام بيجن خلكي بيانيشك يعني كان ازدي خلكي بيانيشك مالنا شيخ قالك جالا دي بيجن شيخادي جي ايمايا دي بيجن شيخادي اي يعني دوكاري بخير يعني بيجن شيخادي عربا يعني هر ايرو روش وكما قلتي ازدياتي قالك قناغا درباز بد ازدياتي قالك كراسات درباز بد لا ايرو في قناغا جا درباز بي ايرو خلكك ويحاول كت كو اويجي برشاوي ملتي رشكت كلام كتبو في چند چيد بيجي
ڕاست دێژی گازن دەوێت هەین دایمەن هەموو ملەتا گازن دەوێت هەین هەموو وەختەدا گازن دەوێت هەین لێ گازندەژی حەقی شرۆڤەل سەر بێتن ئینسانی حەق کەس نەقارێت عایل کەت وێ نەحەقژی ئینە حەقی دیارە ئاکەفتنا باتڵە باتڵە لە ڕاستە شیخادی بێ گوتنێت بێژن ئەف تشت نینە چەند هەندێک تشتێت هەین بۆ مە دەلیلن و ئیثباتن دیارن ئیرۆ ناوا ملەتیدا مەچوو کەسێت عەرەب نەدیتینە عەرەبێکی شێخی خۆنینە پیرێ خۆنینە بڕاستی عەرەبە ئەف عاد و تەقالیدێ ناوێ زیدیاتێدا و ئەف ڕێ و ڕسمێنمە و فەرزێنمە ناوا عەرەبە دانینن بەلکو عەرەباشیت خۆیت هەی نتواژیت تایبەتم بۆوانی وێتمە تایبەتم بۆ ما هەر کەسێکیت خۆیت هەی لێ تێرەدا وەرە برێنێ بەرێ خۆب دە شیخادی دکارێ خێرەی شیخادی پیرێخۆی ڕسمێوێی وەختی شیخادی پیرێخۆی ڕسمەیە بێت پیرێوی پیرێ جێروا پیرێ شیخادیە لێ هەکار شناوا عەرەبە هات باوی عەرەبە مادێ بۆچی پیرێخۆ بە شێخی خۆی هەی ئەغا مەلێک شێخسی شێخی شیخادیە دکارێ خێری عومەر خالا مەرەبیە شیخادیە ئەڤنا وی شێخی خۆی هەی پیرێ خۆی هەی مەرەبیە خۆی هەی فەرزێت خۆی دەین ئێزدیاتیەدا ئەوە باوریەکە مۆزنە مکمکردنا ئیمانەیە بۆ هەر کەسێکی بزانێت ژێژ یەکەم دەرباز بین ئەم دەین بەرێ خۆدەینێ ئیکونۆ لالشێدا ئەف تشتەی دیارە ئیرۆ لالشێدا ئەم بێژین لالشە نورانی شیخادی هاتیە گوتی و هەپان وەکە پێ سەردەوید بێژن مالا شیخادی هەرێ بۆچی شیخادی نەچۆ ناوا عەرەبە جێکدانەنا نەگۆڤە جێ منە و عەرەب لێ خڕنەبوون ئەم بۆچی نەچۆ ناوا ملەتەکیدی بۆچی هاتە ناوێ زیدیە چەنگ و شیخادی سڕە کەشمێژە برێنە هێرا چاوا دیارت بتن دێچینە قەولێ قەرەفرقان قەولێ قەرەفرقان سەبەقەک دەبێژێت مەلک فەخرەدین پێشپاس شێخۆ بەتوەستە و پرسیارێکیژی دکەتە بۆ عەزیزێ من جبەری بنیانە عەرد و عزمان و بەرە محبەتا پەت شێ منە بتەرە ئەو چی بوو مەژێت پەرەستە پاشا دەندەکەت بزارە بۆ فەخر و پاشا دەندەکەت بزارە بۆ دوور مەوجی بوو بەعرە نژیارە ئەوان چی بوو خەرقات کرد نژیارە پشتی 90,000 ساڵە داهەرکردن هەر چاریارە هەر چاریار زەربوونە ئەسڵ زاد شیخادی و مەلک شێخ سنە ناسردین و سجادینە ئەوانە دنیا بکارتینە ئەف سەبەقال وی قەولی قەرەفرقان وێ بەعس کەتیش حەردێ خودێ نەمەی و سڕا شیخادی هەبوو ئەو سڕ بوو یا عزمانی وێژە وەختی هەنگی بەعس بکات و ئەو شنگی داوێ هاتی لەو ما وەختی هاتی و داهەر بووی عەردا ئێکسەر نەسەکنی هاتە لالشێ دیسات لالش ئەمادا یعنی بڕاستی ئەکەم بێژی سەردەمی نوح پێخەمبەر ئەوە 7200 ساڵ تەمام بوو ئاوا تۆفانێ ئێسم لێ ڕابوو ئاوا تۆفانێ هەنگی عەمرێ نوحی 500 ساڵ وەختی ئاوا تۆفانێ ڕابی وەختی دەمێ ئاوا تۆفانێ ڕابووی پشتی هەنگی 464 ساڵی دی عەمرکردن لالشی عەمرێ خۆ خڕ دەرباز کرد هەموو خێرە خلمەت لالشێ ینی تاریخاوی ئەوە 7200 ساڵە چەند و 5000 ساڵی 5200 ساڵە بەری میلادی بوو وەک ئەوە تاریخا و تەخمینی ئیرۆ نویسکارێت عالەمێ نویسی ئەمە ژوێت بێژین محتەمەلە بتر بت کێمتر بت ئەوە وەک تاریخ لە هێرا وەختی هاتی و خزمەتە لالشێکری گەلک جارە کاودانێت خراپێت هاتینە سەر عەردێ خودێ قڕ و قیامەتێت ئێت هەموو ملەتا ژوێت چێبووی نەک و بەس بێت ئێزدیابتنێ بەرێ ئێل وحد ژێکت جدا بوو نانی نەبوویت بشتەمە حەدێ منە چی کەسێک قەوی بە قاریە زەعیف بێ پشتی عالم زێدە شارەزا بوو و ئێکدو ناسی و خودێ ناسی زانی غەڵەتی چێنابێت بێتەکردن هەر کەسێکم حەقی خۆسەکنی دوێ نقطێدا دێ بۆتە بێژم کو حەنە و مەرحەنەژی خلمەت واکرین لالشێ وەختێکی فەڵە بوون ئەو فەڵە بوون بێت هاتینە لالشی خلمەت واکرین شیخادی دەمەهاتیە لالشێ گوتێ وە خێرە لێرە ئێزدی لێ بوو واژی خلمەت کرد گوتێ خودێ ئەم خلمەتێت کەی لالشێ گوتی و خلمەتا چیت کە لێرە و چیت کە نێرە بادەون مەسیحینە گۆ باور بکە گۆمە پێشێک وێ هەی بۆوی ئێوی وا بۆ پێشێمە گوتی وێمە بۆ باپیرێمەوە گوتی و باپیرێمەوە بۆ مە گوتی وەرحاصل دوور کرد بۆ کاری احتیمالە سەر 6 دادا بۆمە خلمەتە کواکری واگوت یەمە هەتا خوددانێ لالشێ نێت لالشێ نەچن هەر خلمەتێ بکەن ڕۆژێکی دێت دێوە بتە خوی دێوە بتە خوددان بێجا بۆ نهۆ توێ هاتی بژی ئەس خوددانم بۆ ئەم نزانی گوتی هەرم دەش دە پێشێ خۆ گوچی زانی پێشێ مەلکێ دریڤە شارتیا و وی چاوانە شیخادی گوتی ئەس جێوی ناسم دێنی شاوەکەم دانە پێخۆ و ڕابوو ئینان
الحد لي بشارتي كابزانا هكر نزيك وهكردو برنوي دري بوديورن اول فيدريا همو بلاخ وبوش وهورمان بالويدري نجي زمانك ونجي تشتكي احتماله وكي قدناوان شبت او قدنا بري في 100 صالة بتن 100 صالة عنده 100 صالة كسي 100 صالة شي هادي دعايك ليكر او عرت اقل شي جنازة كيجي دركفتي عمادة قدان هو بشرتي كفن كري وحزب الوصول شي خادي الدعاء لك قوتي باخلا قوتي عزيزي من جيت سجلت بيروزي بس قو ايمانة اونا هردو شي قو ايمانة تب شي خادي كفا خوليك دا وكي بري او قالب كفت نافا اخي دا خوليك دا قوتي ورب دا بمن هات زفري وقت هاتو زفري انا قوتي وجنشن عطانو الدعاء دروزي دا نافي حنا ومرحنة شنقو خلمت اوي درواكري اگر شي هذه نيزدي بعد شوليتي مو بتطلع شيدا وبرجيكي دي العيدا صار صالي قالك شما كل الكي صور ام الدرجه هادي بله ديسا خاصو قلندر لالشي ديوانا شيخ هادي قرتيبو بسيارك جيكي خاصك رابو سكيني قو عزيزي من قوتي افان كل الكيس كاسكو صور الدرياده فان كل الكي نيساني قوتي باور بك بسياش ماتي تكرن عم نزاني شي بيجينا خلكي ايرو تو قوتي بحر وبحور بني عرض عزمان قو سركفاتي ديارا سر كراماتا عرض عزمان خدي تجي كري شي خادي قوتي الصبي قوتي انه هو بيشيا صرصاليا وقوتي الصبي قوتي ورن ام ديشينا نافزافيا كل كيس كوصور وقودي نشاوكم وأزل قال آخذهم قبل جواب يبدأ قال كيف وان خاصها راستي فتشتري شي خادي فيابا يعني أود ممنوع بس بوان تشتكي بيجتن صباي كده أنا بيخو وكجوقتك شونا زافيا كل كيد نيساني بيجيني ميرجا حمو الوقت كي أف شاندني وكينو نبو عرض خدي تصرصالي دا حمو صورت بو جابر نویدری شي خادي كفا خوليك دا دست بدعائك قوتا كوچك كيشوان القلوي ويديواني يسكني بو قوتي كوچاك فلان قوتي بلي قوتي كرب كالقلب آخوا قوتي الصوت دي بوتي كوچكي بري خداي ابنا حمو كل الكيس نيساني صورن قوتي هم بيجا من بوچي هندا ونت زافن اوان كل الكاب زمان دن براد بوكوچكي وديوانا شيخادي قرتيا حمود سكرينا خاص وقلندر وبابشاك وبدارت كان بو عزيزي من بو ام هند الزاب بو هنجي فرمان سرمب ساعته قابل بوتي بوچي هنده نتصورن وابن حمو سريت برينا لشيت بيغورن وماخرة سري خوي الازدياتي والرياطة وسيملك داي ابعر دي خدي بو ابفي خوني موي اف داي بوچي عندك شوية زرافن بو حمو روحيت بوكوزافن بوچي عندك شو بسرنج وحمو خداني قريب ندرن وبيدا شو وعندك فدا هنا بيجي شي خادي قلت تمام خديها زمران دن إنان هاتان هوجي ام سيجي قال سردريت خدي ايك منافي شي خادي ايك منافي زي ايك منافي طاوسي ملكا جا تشاوا ايك دي بيجي والله شي خادي حربا او الدنيا دانينا بقولنا كاريكا مزنا ابا ابتشتنينا كنجي عربكي كليلك كصور دري خدا الخاطره شي خادي ماشي خادي أفزاني لو ما أفقود تبرنا يعني قالك تشبهنا غاية زدياتي دا هين مخابن خلكي ما بصيارناك وقالك جارها ماشونا أو مدحا يعني ديني خوبك قبل دي هاويتي أفد شنابت هاويتنا ديني اكفافشت ديني قناه باريك مزنا زدياتي دا او کسی خودی دای سروی دینی هکل پی خودی بچتو هاجی خودی هب دیوی دینی قبول کرد چنگو هکوی قبول کرد او هنگی گودنا خودی وابجینای وقتی وی دینی او سروی دینی هاتبت وی دینی قبول نکرد معنی وی هنگی گودنا خودی بجینای نایا او نتر خودی دبر شویا ایرو روشی هاتی دناوا ازدیاتی دا و دستور ازدیاتی دا دانایو ازدیاتی و ابره مبری و عدوسد ما و قولد ما و بیت ما و قصیدت ما و رزم ما هموش ملاشی خالی دت کبن ایرو یک کناو تسلی بیت هر بیت دزانتن دویده چی ریو رسم هبون و ایرو چی ریو رسم هینا و بحثاشی خالی بکد باور که همشش قبول نکین لوقت میره و هی آری بیجی
چی ئێزێدیە گازندە کێ بکات ڕاستە شیخادی بلا گازندەی شیخادی نەکات ئەول قارن گازندەش خوددانی خۆ بکات ئیرۆ ڕۆژ ئەکە ئەس شیخادی قبول نەکەم بێت ئەس گازنداش خوددانی خۆ بکەم خوددانی من مەمێشوایە بۆچی لێ گازنداژەکەم چەنگ و مەمێشوا شیخادی وێ قبول ئەگەر سڵی تو شێخێ شێخمەندابی تو شیخادی قبول نەکەی تو گازندا شێخمەند بکە چەنگ و شێخمەند خلمەتا شیخادی واکری بێژتن ئەس شیخادی قبول ناکەم شێخێ ناسردی نابێت ئەنیێ سجادی نابێت ئەنیێ شێخێ حەسەن بێت ئەنیێ شێشم بێت ئەوان خرا خلمەتا شیخادی واکری شیخادی بەحر و بحور الدین شیخادی نور على نور بوو چەنگ و تشتێک نەمایە شیخادی بۆ مە نەگوتی ئافیان و خەلک بێژت و هەبێتە شیخادی وی وەقتی لەما ینی حەتاب حەدێ ئەفێنۆ پێشیا چلەیدا چلەژی بۆ مەیە دیارکردی چلەخانەوە دانای ئێزەدیا چلەت گیر چۆنەوێ دەرێ هەڵاتانەوە ئێک بشتا سەرچلێ بابێشێ چلەگرەکی دەبێشتێ ڕب العالەمین بۆ تەقبول کاتە چلێ شیخادی چلێ مەلیک شێسن چلێ داوت چلێ بازی چلێ کانیاسپی هەر چل مێرێ بەرجێ دەلیلا ئەمنە هەموو خاترا شیخادی بوون و باشی چلەت گرت بەلکو چلەی کەمنە بەری یادیەگرتن بەس دەمێ ئەو هاتی و خەلوەدانای و چلەخانەدانای و چلە گرتی و ئەرشاداتی دینی نیشا ئێزدیا کرین مخابن ئیرۆ ئێک سەنا ئەبتەسەلی بێ عەبادات پاشی چوونەی پاوێتە شیخادی دێ پۆشمان بێت شیخادی باب المرازە دلێ و ئاخرەتێ وێ دلادا ئەو پێزانتن باور بکە شیخادی مەدحاوی گەلەکە ئەم چەند مەدحا شیخادی بکەین کێمە و نەگەلەکە ئەم کوێش حەقێوی نابێژین کەسێک نەمایە ئێک و قاری بتل سەردەمێ شیخادی هاتە بت قەستا شیخادی کردبت شیخادی بێمراز بە نەگەڕایە یعنی هەت خودێدا بووێ خوددان مرازە هەڵتان هۆ دەریە شیخادی دەریە مرازایە قاپیا شیخادی قاپیا مرازایە ینی کەسێک قەستا شیخادی کرد با شیخادی مرازایی حاصل کرد کەسانێ گازندا شیخادی بکەن ئەو نەگازندا شیخادی بکەن ئەو گازنداش ڕەحاخۆت کەن و فکراوان یا بێخۆف یا خۆفاوان تێداکێ بەلکو ئینسان یعنی نقارت هەموو عالەمێ وەک یەک لێ بکات هەرێکی فکرەکایی هەرێکی عاقلەکەی بەس عەفەرم بۆوی ئیماناوی کێم نەبێت ئینسانێ ئیماناویە کێم بێت و خۆفاویە کێم بێت و ڕاستە خاسا و بێئینسافیە بکات ئەما چیاوێ دەبێژتن و چیاوێ دەکەتن ئەڤە عالیێ بتریا ملحدا بەتێت پیرێمە خلمەت قبول ڕاستیژی دەستخۆشیل برای خۆی مەزن بکەین بۆ بێ شۆڤەکردنێ لێ تێرەدا ئەسپازم شتە بپرسم ئەو جوامێر دبێژن شیخ ئادی و ئەم بێژنی شیخادی وەکو تەنی مەرز و احترام بۆ گەلەکە هەیە ینی بەری چەندەکە ژێ دیسان دەبێژین ینی ئینسان دەرکەفتن ینی ئینسانێکە مێرت ئێزدی بسەرێوان سوود خوارن ینی ئەو ئینسان نەبوون و جێباورێ بۆ ئێزدیا جێت کرد ئیرۆ ئەویژی خۆ ئینە ڕێزە وان کەسێت عەرەبە ئەویش نەفسێ گۆتناوی دگۆ شیخ ئادی شیخادی فلان جیهاتیە و دیسا مەبەتگرێدا گەلۆ ئیرۆ کەم بێت بێژن وەختی ئەو هەکە هۆنەرمەند بن هەکەر مەطرب بن هەکەر کی بن هەکەر مەڵە بن و کی بن ئەو بێژن شیخ ئادی و ئەم بێژن شیخادی ئەرێ فەرقەکەت هێرەدا هەیە یانژی ئەو تنێ سمعەتە ڤیناویشتینن کەرەمکە ئەو گازدەل سەربێ هەندێ نینە بحقیقات وەختی توبەی بەرێ خۆ بدەیە دیرۆکێ بدەیە تاریخی مێژووی ناسنامە هەر کەسی دیار کرد نایەتە بەشارتن لێرەمە سەبقاداوێ هەی شیخادی ومەوێ مەلەک العادی ومەوێ شێخ ئادی هەموو ئێکن هەر ئێک ناوە بەڵێ ئیرۆ ئەکە ئەم بین ئەم وڵات شێخی پاخەوین زاراوێ مەی دیارە ئەف زمانی ئەم پێ تاخەوین ئەسن هۆی تاخەوە منش زمانێ من زانن ئەگەر ئەم بچینە ئەرمینیا و جۆرجیا پاخەوین ئەف زمانی ئەس پێ تاخەوم و زاراوێ وان نابتەیەک گۆڕینێک دێکەفتە تێدا لێ ئەم هەردوو جیژی هەر زمانێ دایکێ ئێک زمانە بەس لەهجە فەرقا تێدایی بەس وەختێ تو بێش زمانێکی بۆ زمانێکی بێتە گوهارتن ناوش دێتە گوهارتن پیرۆ ڕۆژ زمانی عەرەبیدا دەمجکردنا ناوی نینە دوو ناوا پێک بکە ئێک نایێت لازمە توژێک فەسڵکەی دەبێژی شێخ و شنو دەبێژی ئادی یعنی دەبکە شێخ ئادی ئان شێخ ببۆرە ئێزدیاتیەدا
دەمجکردنا ناوی وهەی توتقاری بکە زنجیر گرێ دەی شێخ و عادی دێ هەردووەکەی دەبتە شی خادی یعنی برێنێ ژێک بە ناکەی نابەرە هەردووە فاسیلە تێدا نامینێت ئەوە نە گرێدانەکە مهمە و چوو زەرەج سەرێنینە تنێ ئێگازندێر سەرێ هەندێت کات ئەو ئینسان بەلکو ناشتت نابەڕۆکە کووردا ناشتت عمقێ تاریخێدا بەلکو پرسیارێ ناکات بەلکو خوندەواری و مطالعەی سەروان تشتا ناکات بجادێ بۆ رابطە یعنی وەک حێجەتێک بەلێ ڕۆژات بتە حساب و بێتە دیوانێ ئەوی خسارە ئەوە گۆتن سەرێنینە ئەوە گۆتنەکەش قەستایە شیخادی و شێخ عادی و شێخ عودەی ئەو نەحەموو هەر ئێک ناوە و فەرقەنینە عەرەب بژنێ شێخ عودەی بەلکو شامی بژنێ وەسا خاڵتانی سەرحەدی بژنێ شێخ عادی مەلکی ئەم بژنێ شیخادی ئەوە چوت بێدانینە دوعامە ئیمانێدا دەبێژێت دەبێژێتن تاوسی مەلک بۆ مەبوو ئیمان سڵتانی زید بۆ مەبووە ئاتقات سڵتان شیخادی بۆ مەبووە ئۆل ئەبنا مهمن برێ خودێ هەفت سورا وێ هاتی نامەدا وێدا هەر بووی بۆ وەکو سڕێت خاسا بەس وەکی دی قەولی 1001 منافمەوەی هەی دش پاشای من 1001 ناوە و ئەف دنیال باوی سەعەتە و گاوە ئەوی هاوا کرێ بووکو ئادەمی کرێ زاوە ئەو زان البحرا چەند کەشکول ئاول بەسلا چەند کەفرد ناوە الهێرا تاوسی مەلک ئیمانامەیە سڕا خودێ تەعالە نشنوراوی پەیدا بووی ئێزید ئاتقاتە مەیە ئاتقات یعنی باوری سڵتاشی خادی مەلک العادی هەر ئێکن وێژێت ئۆلامەیە ئۆل یعنی ڕێ ئەوە ڕێامەیە بۆچی چەنگو ئیمانامە نورا خودێ تەعالایە تاوسی مەلەکە باوریامە سڵتانی زیدەم ئێزدینە سەرناوێ سڵتانی زینە ئەم ئۆل و ئەرکانەی خۆت رازینە ڕێامە ئۆلامەشی خادیە ئەوە ڕێامەیە ئۆلامەیە يعني دستوري ما علمي مش نكويا قولوا قصيدة مش نكوينا هكا نوتك مالك دعاء اللي في بيجناني تش خزينا شي خادي بد في فين تش كان ياسبي بد يعني أبا شو كنا قارد إلو بيجت الشي خادي بوتشيش دركة دي هاتي ونيزديا إيزديا وإيزدياتيا بريفا بلي خلما قبل بيرد على اللي تيرا دا أسقازم قصيرة كتالي جبراي خوب كم أبجي هدي دي برب دمائي كبرنامج ودشن لي قالوا شيخاني دوكاري بخير نبا ازديادي دا اني زمان وكبيجنا بدو برنامج اجي كان بيجنا بدو قناعات مثل خبر دي لإيرو كبيجن قالوا لالشي هات او اشاره داجي راسيجي تجامري ما قالك برصابون تجاوبت ما بقالك رنقاته دان خدماتي قبول ذرد دا بيجن شيخادي شكش بوزر رابط شو لالش جي خادي كونترا يعني شي خادي جلالش كونترا يعني نزيكي هردو کا چاوایا کرمکا دهيردا براب چکا شروع وکرنید بيت قالك جارا اخفتن تيتا قوتن هكا توضيح عقل قال نبت بلكو انساني قداري بكات الديوانه يرونشتي بيت هكا فهم نكت واستحاب نكت ونكفت فكراوي دا هم دي خوشي بشاشي فهم كات ودي هوالي خوشي بشاشي ناصر بيت ام شروع بديني وقتی امد بیجین قولی زبون مکسور جدا بو ماتید قولی 1001 ناب جبل کواتیا بس الهرا قولی زبون مکسور عفراندنا دنیای برينا شي فخر وقتی قوتي من علمي عرداوي خلاص كريدة شما بعرا ودست بقولك كير ورحاصل بوي شكلي ام ديشينا وي حدي وقتی بیجن باشي من هيفين هافيت بحري وبحر مايني وبودخانك جد دخني وهرب عزمان بين الجني باجي من عزمان براستا معبتاش قفدا راستا باشاي من مكان دانا تغلق واستا وقت الهرب ريني بعث كت بيجت رب العالمين هيفين هافيت يا بعلي بيش باشا وهر شهر يارا المركبة دبو سوارا تيك سيرين شار كنارا لالش ساكنين قوتن أبا حق وارا إيش عرضي خدي نمي هذين هافيت يا عرض خدي تعالى او براد بون يا طانو سوداما ايزيا يا براتيا هذين عرض عزمانايا بجاهنجي الويدمي باتشا وهر شاريارا شار سر القلبي بون السر بحري ويتقريان دنيا حمو ويش عرض خدينا مي ايك شوان سراشي خادي بودكاري خيري لو ما وقتي هاتي ودي لالشي كان قدراني ما القول فرقان جيجو
بو اصل زاشي خادي ملك شيخ سنة ناصر الدين وسجادينا اوان الدنيا بكارتينا وقت هر چار سرنا رب العالمين هر چار سر پیدا كرينا چار عنصريت اساسي بنياتا آبابونا جين و جياني هر چارن اك آخا اك آبا اك با اك آگرا هكا نشهر چارابا جين و جيان پیدا ند اك شوان سرا شيخادية دكاري خيري لو ما ايبيني آبيت بحري وبحر واميني ولا شواب نابداتي وروجا دكاري خيري وقت شيخادي هاتي پیدا بوي سر عردا او سرا نسكنيا وهاتي مالالش جي خدانا او قوتيا وجيبنا حق وارو سكني جيويا حقيقة او جيوية ونجي كيديا والله هاتنا شيخاديش برفيه هندوياتي لو ما اكاد از بيجمتا سرپسيارة بيجمتا لالش كفنترا نا سرا شيخادي كفنترا ليه هكاز بيجمتا سرا شيخادي كفنترا چه بتو بيجي پالالش تشتكي دي بريوه هبو پادشاش حموه مهمترا دريش كلمة پادشايا وشنو شوي دري رب العالمين برات واشكري وهابيت عردي وآذا شوي دري برياي وابويا بحر وبانجاي شنو رب العالمين هرفت عزبانويت بين جنان دين ولالش وهات يخوار بس اوسر راشي خادي القلويبو هر هفصور اخ داي واقر هنجي تشكرين جاه كان ليرا كسش رب العالمين كمن ترنينا لالش وهاتيت في سرا شيخادي را وشيخادي اختيات يا عردا وياتي وينافي لالشي عرديا خمر قبول پیری دلال تیر دا وکو بیشن از خوازم گهداری بکم راستی جب جوانات تیر نابن راستی جریا خودیا هکش نو حتانی سیر روزی دیجی دو باقی راستی جب جوانات تیر نابن لی هر وصاجی راست ام تعديل تتكنون تتعبين بس باورك إلى روش نافروكا إزديا وإزدياتي يا محتاج جوامير وكاتا يا محتاج بانشيداتا يا محتاج ذي شروع كرنيا لخوزيام الوي إنساني كو أوجي رابن كو بحثا ديني خوبكن وهنا كي لسرديني خو خبر بدن بتاعبديش لسرديروكا إزديا خبر بدن بيري من أسقاطم ليرة دا قوتنا تالي تاعبديش لسر دوكاري بخير شيخادي ونابا ازدياده تبما قوتنا خطالي بيجي وبو قهدار الاسخان تيفي كركو قوتنا تالي طيبتي شكل سربي بابتي والله قوتنا منا تالي ازبانغا خود جهين مع حمو ازديا هلا بازدياتي ورسمه مالا شيخادي وشيخادي يعني شيخادي قالكي مازنا وهاش خديو شيخادي هبه دي محتاجي خديو شيخادي بين كسقنينا اجنامرام حمود مرين دي محتاجي خدي تعالى بين سراشي خادي اللي خدي بخاطر بو نور على نورا تشتيوي ببيت اوا باور بكا ايشي خادي جي رازي بالدنيا واخرتي جور ناي تسروي روحي ايساني بابت شي خادي وشي خادي جيب قحرت باور بكا هطاي ساغا او خوشكي نابينت ومن المحتمل ابكراسك ديش بيتن مجنون وسوداء الدنيا بقرتن فباش او انساني هاش خدي وشي خادي هبت وازدياتي قالك شيرينا وهاجر الرسمت خو هبت وهر دنيا مرنا عفرن بوي انساني اهاجي خدي تشاوا ونحتراما شيخ وبيرت خود كان احتراما داي وبابت خود كان كسوكارت خود كان ابنا حمو هكاشتق حرين شد بتبدو اخرتنا بين الراي وقلت بيك بين ليه شو جرى دلشي هذه شنابت بتهلا شنقو بخو نورا شنقو برني ظهيرة قصيدة كويداية بيشت أنا عين العين في العين وكلها كان نسختي شي هذه القصيدة خدت بيشت أو رونايا عالم دنيا بريفا شدود بينت بيجت رونايا منات ويدا تشتكنينا أس نزانم إيرو عالم بلا كورياتي نشت شي هذه خونب كورياتي ببينن نا اون برفرائی شي خادي ببينن بسرو كرم بناس الوقت هاتينا مدى بسرو كرم وياتي صلافين مبو حموه هينا ايك بيك وازقلك ممنونم والريدا ما امجي بحسي شي خادي بكاين وشي خادي هري داهرة وهري باقية وما ايمانش علم براستي وايمانا ما ميري زدي بريا خدي بعلمي خدي تعالى بعلمي شي خادي تماما بله خلما قبول بيدي دلال وساعتها تيخوش وامتين دستي خدام ومش عردي ألمانيا حتاني مالتا أم بجنا خل برتطوينين بو في خلمتي وخلمتا إزدياتي وخلمتا شيخالي تكري خلمتا تقبول رب العالمين وتبخير قبول كات وبخير بميسي لجهدارة إجا جهدارة إزغادوي هفال دوزة إزديا إلو إزدياتي
گل قوناغا دا درباز بو بلکې مال پیشی جی گوتبه تو پیری مشي گل جارا گوتبه تو گل جارا ازدیاتی جی هاتیه گوتنا فرمان گلک سرما هاتین حکم بیجین هجمارت حفتی چارا و گلک اجی هیش فرمان هبوینه بلکې نه هاتینا هجمارتنا یعنی جی نه هاتینا نویساندنا باور کن هکر اف فرمانا لسر دارو برا رابانا و لسر چیا رابانا نو کچیا حلیابون و کبر نمابون و کدار نمابون لیلو اف ملت بهزارة صالة ملت وكا بيريغوتي وكافنيفا وصا ام ريا خودت تشيل وقدر خودت جرين وبحمر رنقافا ام عبادته بو خودت كاين دير ده طبعا حموتش ديش ما ايته هندا كرنا فرمانا بسري ما هاتين براسيجي يعني كتاب ديتشي تاريخ ديتشي دين ديتشي قلق شول ديتشي اللي الحمد لله خودي وشكر وكوبيجن ايلو ازدياتي بفان قولو بيتا بيك وما وازدياتي بفان ريو رسمت ازدياتي وبيك وما براسيجي ایرو ام هیدارین جی شرع ایزدی یا جی خلق ایزدی تایباتیش جی جیلی وی وقتی ام هیدارین جی جناب وان بلا هنکی لسر بفكرن وبلا گوی خود نبی برنامج پیرما خدمت اوی قبول ابد ناف بین دو برنامج دا برفرا لسر حاتنا شیخادی نابا ازدیادی دا برفرا اخفت راسي جي بيري من يعني مقالة بسيار شو مدقا مش بيري خو كربانا بس بيري من جاميري ابناء رهاتو برسوا بسيارة مدان يعني بونمونا بسيارة كهرم مهم براسي جي لسر وان هردو جاميري بياني اتلاليش هذا اويت فلا كتلاليش هذا خلمت تذكرن براسي جي ابا قال جارا جهيل ما إنايا صار زمانه ودركفتي سر انترنت وطيبتي سر فيسبوك هذا قوتبا والله لاليش يا فلايا يعني شكل لاليش فلانا يعني جي بيفانا لي مخابن بوان كسا يرو روش في وقتي يعني في شافي الدنيا خود رنن كرم كان الدنيا خو بنا خدان وش دنيا خو فهم بكن إيدي باشي سر دنيا خو باخبن هكر بش الدنيا خلكي ببين الدنيا خلكي ده جت قامت والدنيا ما وش قامت طبعا قالك مشاكل بسري ما هاتي قالك رابون ورونشنا ناف ما ذهبوي ماشي قالك تشتيش خلكي قرتين وخلكيش قالك تشتيش قال وش ما قرتين لم يدارين أبي كل كمل كانوا وكل بيجن أمش يكودوا فهم كانوا أمش قول خو فهم كين أمش دنيا خو فهم كين أمش أولا خو فهم كين أكيد كم يقاسدي هبنا بين ما تشوفوا شاردي أمنا بين شاردي ورا إزدياتي وأنا بين شارد جمنا دا تجيد هر نقلتين بشكل كي والإزدياتي ده إزدياتي برخي جبت كشل ثير ده تبيج موا ثير ده بيج موا بيري منو ديسان بيجنتا سوباز بوتا وديسا جي وكوبيجن توقت خداي ما أم بجنا خل برتطوين وخدمات ده قبول وبيجنوا جهدار تيجي جهدار تيسخان تي في بنافير خوشي ده وحتى نجارة كدي وبرنامج كدي شروع فكرنا كبيجين كسا جديد نضع إزدياتي ده بمنافير خوشي ده وخدمات ده قبول خاطري وا